کشاں۔ دلگوش۔ ہانی ءِ گلزمین ءِ زگریں گم، ہانی ءِ گلزمین ءِ زگریں گم، چو مرید ءَ بیر کنت مارا۔ من وتی آجوئی ءِ سودا جتگ ات، من وتی آجوئی ءِ سودا جتگ ات، تئی اگاں زلپانی نام گلزمین بوتیں۔ اسہ براہوئی شعر اسے، لیکن کنے براہوئی بفک، بلکہ کوشش کیسہ۔ بفک، کوشش کیسہ۔ ظلم نا زوراکی ءِ شرمندہ کر، ظلم نا زوراکی ءِ شرمندہ کر، مچ پین ایلم آ جان بشکندہ کر۔ تینا مات ءَ گلزمین نا کلمہ ءِ، تینا مات ءَ گلزمین نا کلمہ ءِ، کوان کوانفے کلکتے کوانندہ کر۔ دا کہوکا رسم و دود آتے ہنگ، دا کہوکا رسم و دود آتے ہنگ، شیرزالی نا رواج زندہ کر۔ روشنائی اٹ تینا پیشانی نا، روشنائی اٹ تینا پیشانی نا، تا تہا انگا ننے تابندہ کر۔ ہو کہ ڈکانی درینی راشدی، ہو کہ ڈکانی درینی راشدی، ہر نشانی تے در ہوندہ کر۔ دلگوش، اے سنگتانی واسطہ یک شعرے، بابر جان، امل جان، زبیر جانی واسطہ ایں، دلگوش بے۔ ٹھیک ہے؟ تو کجام گوں پیداک ئے من وتا نشان بکناں، دیدگاں بچکاں تئی رندا جی و جان بکناں۔ گردش و ندارہ من تو کوہ سر بکپیں، گردش و ندارہ من تو کوہ سر بکپیں، دست من دستا مے قصہ گشان بکناں۔ جی شکر سورلیں لنٹاں پہ تو ندر و کولیگاں۔ جی شکر سوریں لنٹاں پہ تو ندر و کولیگاں۔ واہگی سرجم من ہما دام ءَ بکناں۔ پہ تئی یک گپتاریا بے وسیں وسیماں من۔ وشی ءِ روچا سوز زندگی ءَ دمان بکناں۔ اسہ براہوئی شعر لاسٹ۔